سلام تعنا بلنا زخبركم تقاتلتي مربات ايريفوت يوتيوب channel كما يتنهو نلوم يبزعبا هل كنا تتاقرنان أبزوبا قرن أفريقيا زرايو زلو حدش معبالتاتن زرس حتير مرب هيزنا نباهم قريبنا لنا كم وتروك سافتا مربنا مسانا خطرحون كتكاتولنان بخبري نعدم نا عقلاماتكم هي أبيين نقدر يبلغنا أن هذه سوتشين كم نقدر بلاش معلومات مثيرو أنا أدناك يحكون إني يا البريزيدنت أدناك يحكون. هذه ناكم زيد مسألة قلولا ودمر حسب سنف تراي سنف نداي فرح سسو سنف في الكحزة نداي الكحزة فرح بل سسو على إنه كله سسو زين أنت نقدم مجلسنا زين تحاسب بعد الله أجي عدم أبقى يقول تعطو خمسين لهم من خمسين لهم أوصيهم نحن خمسين لنا والفين ناي نداياتي والفين ناي سسعاتي والفين ناي فرحاتي والفين ناي سنفات إيه عندي عالناچو عندي عالقواچو عندي عالناچو عندي عالقواچو يميلو إيه مدك أنا عصب هجى بريزيدنتون كبر بريزيدنتو عصب هجى عصب هيركون كذا أنا عصب مقوم يسفل قالوا عالقواچو أوروبلان أنسيچ هيركون كذا يجوا سويلهم كتماو بزو هنساوچ አሉ ባዶ ነው እንደምታውቁት ደግሞ አዲስ አበባ ብዙ የሰው መኖሪያ የለንም ሰው አለን ግን ቤት የለውም እና ሄደን አሰብ እንድናሰፍረው እንፈልጋለን ምናምን ነው ጄኔሬተር ስጡን አልናቸው የጋራ ወዳጃችን ከዛ እንደዚህ ይሄ የክሬንም ስጡን አልናቸው ከዛ መንገድ ጀምረን ነበር ይሄ የፋሪዎች ንግግር ነው የሱስ ነው አለ የፋሪዎች ሱስ ወልፊ አለ ወልፊ ይሄ ሱስም እንደዚህ አይተም መዋሸት አብዩ ሸታም ነው ፓቶሎጂካል ላየር የሚባለው ለዛ እኮ ነው أبزغنيات كابتي لعل تثبيت كجبرلو زغني قدات حدا قال محتت بريزيدنت إيساس أفوركيو إذا قال محتت لعل كال إوان بوزحات هانك أو كولولوز جبر نجر مس منجس بلتقنا تفتيرو زلنا قاعن هلو كنت تفترو فقران مناوران نمركب أفتق بحر زملكتيو إذا قداي سفيه جزيتو هايبو كزر بلو زخل قاتنا برا بريزيدنت إيساس أفوركيجن أبتقال محتت بحد ارتقالات وي نسو أكرونوميز بلن مجلس قالت تتغيميو لمنجس بلتقنا كجل تفتينو أبتلع لغلت ساعات دخل قال محتت بريزيدنت إيساس أفوركي نتن منجس بلتقناز مرحت له قدام مينستر أبي أحمد دارجاز قد فلو يبلون أبتي كلمي حمشت أوارح زكايرو كالك قال محتت أت بريزيدنت نت حساب وي بحرنا يمركب هرفان إشلاو كبل ترايو قسيت ونيرو إذا مالت نتقدام مينستر زي كنا نتنسو زورو زلو بخلط استوهبوا أجندايو إشلاوات تحاسبا قبل تقايمو أبس عدقن بغتا نبرسونال كاركتر نايت مراحي دعاوع بمبال سنف نداي فرح سوسع زولاك على تتقيمو أب بوليتيكان زلو زي بسولنات بزوار الدملكع زلي فوي تراي زلو إذا كانت زي نقرنا حد نقر تهالي دما منقصات إرسان إثيوبيان زخون يخون تأمر تفتيمون كعرقو كم زي كليو أبز حلف إوانات منقص أبي أحمد ناب إرترا أما للتليخو رقوني كبل يسمع اللوز بالحبريتات يوجه مس منبارو بوغن منقص إرترا دما نخومتات زقدم مدرخ كم زي اللي كقلات مصرحو ذكريو كم وتيسو دمايو إزلومي كابتي بريزيدنت سمعناو كلمة هجي تتغيم له زي فلت قالات كسمع تخيل له كلمة هجي بريزيدنت إيساس نسبة التنات ويانا يكون كمون عزز تخالط حيلتات بخمس ملكة زليفون أواردون أي فلتنيو الزين أبي أحمد أسكي موزلو 4 كبت قالات جن نمثل تقدام مينستر بلكة يقل تلي له حسيبوز متى كخون كم زغليم تنتنت بولت كازردو እቲ ፕሬዚደንት እዘን ቃላት እዚአን ክደጋገማን ኣብ ርእሰቲ ባሕር ዝብል ዘሎ ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ ክስቁራኒው ተላቢዙ ኣሎ ምርብ ሕብሬታ ናቕፋ ፕረስ ኣብ ዘውፅኦ ጽሑፍ ድማ ኣብይ ኣሕመድ ወላ ሓንቲ ክገብር ከም ዘይክእል ተነጊሩ ኣሎ ኩናት ከም ምሕሳውን ምትላልን ቀሊል ኣይኮነን ወዲ በሻሻ ዝገጥሞ ኩናት እንተዝህልዎ ፋኖ ኣማይት ኣሽሓት ክሳብ ዝበፅሑ ወይ እውን ስርሒት ሱዳን ብሸነኽ ኣሶሳ ወለጋ ክሳብ ዝበፅሕ ኣይምተፀበየን ዓቕሙ ስለ ዘይብሉ ግን ወግሒ ፀብሐ ዓሰብ ክንኣቱ ኢና እናበለ ብመስኮት ቴሌቭዥን ይፍክር هايسك بين جنبار توفر بعسب بتجري ويس بجندر بجوجام وسبل سكارينا تباهي قالها يلهم بباليو من سيرتا كينات أبزغت الجزيات كهلو كم زيكل أتي أب إثيوبيا دلو سرعات بفرحي تجوب يخم دلو تغيسو بعفشة من إثيوبيا أنصار إيرترا كخفتو زخل كينات كم زيلز تقص بريزيدنت إيساس أفوركي مجمرتا نتاوش تعدو زلو جديات نام عرفو كبزيتا محتينو بتوسعي أسب نايكالوت حيلتات كم مهان قطبن بجزء رسو كنكساغسن لبوا أحلف الله
ጉጅለ ብልጽግና استراتيجي ክልተ ማያት ዝብል ዘይክውነታዊ ጦም ሒዙ حلف حليفو نلؤلاؤነት ኤርትራ ዘነጻጸረ ቀጻልን አሰልካይም ፕሮፓጋንዳው ዘመተ ከካይት ጸኒሕሎ እዚ ጽዑቕ ናይ ፕሮፓጋንዳ ዘመተ ኩናት ንምእዋጅን ንምውላዕን ዝጥጃእ ዘሎ ቅድመ ምድላዋትን ስጋኣትን ምዃኑ ዝገልጹ ወገናትን ኣለው በተኻለ ወገን ኣብ ክልላት ትግራይ ኣምሓራ ኦሮሚያን ካልእን ዘሎ ዘቤታዊ ኩነታት ኢትዮጵያ ኣዝዩ ኣሰካፊ ኣብ ኢትዮጵያ ዘሎ ኩነታት ናበይ ከምርሕ ይኽእል ኣብ ልዕሊ ኤርትራ ክህልዎ ዝኽእል ጽልዋኸ أنا كنت حتى توصحهم ما محشي بقولكم يا حسيبين يا ريحاناتو 4 في دلال دلو أكروني مالاتني سنف نداي تكراتلن لها سنف نداي سسع أموداتها سنف نداي أموداتا كم زد أمثل أجندة سريعو نزي هزبزي أب هوكت كوتو تعوج زر لقينات لا بحق زجرم نجر تجرم لقوم زجرم نجر سمعنا نفلت فينا بزا نجرمو سرعات بشباب الموس النور كيناتات وجي نيرهم خمزي تسمع فلت نجر أكونا تحطه سلمنتعي خمس عينات أواجاتنا كوينات قدامي أواج ناكوينات أنصار حزب إثيوبيا زناي معيات ناي خالد بحال مدامي قرب تاعته لي موداتو زو كوينات زين زي تأوجوا لي كوينات ناي مايا تلك مواج نمن أنا بقطع ناي قيح بحر ناي قال كونن دل ناي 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 كوينات يغاتو وجزلها نمن يغاتو وجزلها نمن ملكت أواج ناي كوينات بريتوريا تسمع تغيرو خمسة تغيرو تبعيلو قدم كلادم فانوتات كانت فينا تبعيلو أنصار حزبي أمحرا أواج ناي كوينات تأوجو أنصار تجري كوينات تأوجوا أنصار أورومو كوينات تأوجوا أنصار صومال كوينات تأوجوا أنصار عفر كوينات تأوجوا مودعتا دي بلو كوينات تأوجوا مودعتا ناي لوبي وجلتات زكايدو دلو عزمته ناي قيح بحر مسكوت ناي بحري معلت تزرب زرباتات فسيمكا توم دسمعو عقالات يوم يدبل أنا كيسمعوا كل من قد حيزو تقيد قال سبقن لنا بطو تاعت ولا عاتين دلا أجي ناب كم زد أمثلة قلولا ودمر حسب سنف تراي سنف نداي فرح سسع سنف في الكحزة نداي الكحسب فرح بل سسع على له كله سسع زين انت نقد مجلسنا زين تاعت ولا بعد لا اجي عدم ابقى يقول تعطوا 50 يوم 50 يوم من 50 يوم او نحن 50 لنا 50 لنا ولف ناي نداياتي ولف ناي سسعاتي ولف ناي فرحاتي ولف ناي سنفات قال ترجم كله ايغلني سلامتاي سب شغل بزعبا خمزه امثله خوينا تاوج له درونات مصالوا خمزه مص من يزون صندلو تندرونات من ينز كله صور كاب دغنا شمته دمص دلو من ينز كله وديታት ዝዝሙል دلو ካበይ ድመጽ ዘሎ ተገንዘብ ብሙሉ ናብ ዝኸይድ دلو من ይትዝግዛእ دلو ዕሱብ ስለምንታይ ይትግዛእ دلو እንታይ ክበልዕ ኢሉ ኣቱ دلو ሓደ በሓደ ኢልካደ እዚ ጾወታ እዚ እዚ ናይ ብልጽግና ናይ ዘይ ብልጽግና ዝበሃል ደይኮነ ናታቶም ኣጀንዳ እውን ኣይኮነን ናይ ብልጽግና ኣጀንዳ ኣይኮነን እዚ ናይ ካልኦት ኣጀንዳ እዩ እቶም ዝምውልዎ ዘለዉ እቶም ገንዘቦም ዝህቡ ዘለዉ ምስ ቀዲመ ክጠቕሶ ፀናሕኹ ናይ ሱዳን ኩነታት ካብኡ ፈሊእኻ ዝርአ ኣይኮነን ኣብ ብሉ ናይል መጥቃዕቲ ክግበር እዩ ተባሂሉ ዝመወዳእታ እዋን መንገዲ ኩርድፋንን ካልእ ማልን ዝግበር ዘሎ ተን ግንባራት ንሱዳን ተኣወጃ
ካብ ሊብያ ናብ ቻድ ናብ ሰንትራል አፍሪካን ሪፐብሊክ ናብ ደቡብ ሱዳን ናብ ኢትዮጵያ ዝጠመተ ብኡጌርካ ናብ ናይል ምፃእ ናብ ኩርድፋን ምፃእ ዝበሃል ሓድሽ ካብ ዝኾነ ሰብ ተሰወረ ምስጢር ኣይኮነን እዚ ብልጽግና ድዩ ድላይካ ሽም ኸቦ ናይ ሰነፋት ናይ ከዳዓት ናይ ስሱዓት ጃንዳ ተንድልቕመን ደሎ መቕሺሽ ተረፍ መረፍ ናይ ማእድን ናበልዐ ዝሰርሕ ደሎ ኩናት እውጀልና ለና ንሕና ንጭነቐሉ ምኽንያት ኣለና ኩናት እውጅ እዚ ኩናት ተታ ዓይነት ኩናት እውጅ ተማሂርና ብዙሕ ነገር ርኢና ኣለና ትብል ትኽእላ ኣብ መወዳእታ ግን ኣነ ነዚ ጉዳይ እዚ ከም ናይ ኣቦይ ሳልሕ ፅውፅዋ ኣሎ ነዊሕ ዛንታ እዩ ግዜኹም ከጥፍኣልኩም ኣይደልን እየ ግን ሰነፍ ወይ ሰይጣን ንገዛእ ርእሱ ሰብ ተመሲሉ ኣብ መገዲ ፀናሓካ ዓዲ መካን ዓቡን ሻስተን ከም ዝብለካ ክቋየቆካ ምእንቲ ኣይፋለይን ከምቲ ኣቦይ ሳልሕ ድብሎ ኦይ ስራሕ ኣላትኒ ስራሐይ መሰሳለጥኩ ክመፃካ እየ ትብሎ እምበሪ ከምኡ ኢሉ ፀናሓካ ሓደ ሰነፍ ኣብ መንገዲ እንድሕር ፀኒሑካ ብሰነፋት ተዓዲምካ ኣብ ቆይቆይ ትእቶ ዝበሃል ትምህርቲ ቀደም ተማሃርናዮ ኣብ ዓዲ ሹማ ናይ ሰነፋት ትምህርቲ የለና ናብኡ ንሕና ምድላዋት ክግበር ኣሎ እንታይ እቲ ዝግበር ዘሎ ምድላዋት መጥቃዕቲ በየኒ ክጅምር መዓስዮም ክጅምርዎ ብፋኖታት ድዮም ክጅምሩ ቅድም ናይ ህዝቢ ኢትዮጵያ ኩናት ድዮም ኣውጆም ክውድኡ ብመንገዲ ሳምረ ድዮም ክመፁ ብትግራይ ገይሮም ድዮም ክመፁ በየናይ መንገዲ ብጎጃም ብጎንደር ድዩ ብሸዋን ብወሎን ድዩ በየናይ ከባቢታት እዮም ዝመፁ ዘይግዜኻ ኣይተጥፍእ እዛ ክተቕሰልካ ፀናሑ ምናልባሽ ደጋጎምኩማ ፅቡቕት እያ ሰነፍ ነዳይ ፈራሕ ስሱዕ እዚ ሕማማት እዚ ዘለዎም ሰባት መፅኦም ነዚ ከባቢ ህውከት ክፈጥሩሉ ክፍቀደሎም ኣይግባአን ኣብ ናታቶም መዓዲ ናይ ቆይቁይ መዓዲ ናይ ሓሶት መዓዲ ናይ ምድንጋር ክንዕደም የብልናን ስራሕና ክንገብር ክንክእል ኣለና ኩናት ተኣውጅልና ድሓን መዓልቲ ክንሪአና ንመፅእና ንሕና ግን ኩናት ተኣውጁ መሰልና ናይ ምክልኻል ንዝኾነ ወገን ንሓተሉ ምኽንያት የለን ከምዚ ዝኣመሰለ ስንፍና ዝእዝዞ ስስዕን ፍርህን ደፍኦ ነዳይ ጠፍሻን ማለት ዝኸሰረ ከምዚ መፂኻ ትዛረብ ዜና ንሃና ከማን ክተቕሶ ይብልን ክዛረበሉ ዶ ይብሉ ጉዳይ እዚ ኩናት ምስ መፀ ርአና ሓድሽ ነገር ኣይኮነን ንዓና ኣብ ኮሌጃት ከይድና ተማሃርናዮ ኩናት ኣይኮነን ብግብሪ ተማሂርናዮ ታሪክ ባዕሉ ዝምስክሮ ኣሎ ኣብ ከምኡታት ነገር ኣይንዕደምና ብከምዚ ዓይነት ጠልቀፍቀፍ ናይ ስድታት ኣቀራርባ ኣብ ኩናት ኣይንዕደምና ብዝተኻእለ መጠን ከምዚ ዝኣመሰለ ነገር ካይመፅእ ግዴታና ልዒልና ንሰርሕ ተዘየሎ ከምዚ በሃል ኣሎ ለይትን መዓልትን ብከምዚ ዝኣመሰለ ዝተወደበ ድራማቲካዊ ፕሮፓጋንዳ ዝካየድ ዘመተታት ኣይትስማዓዮ ሲንካ ስራሕካ ግበር ናይ ልምዓት መደባትካ ካልእ ተፈላለየ ቀዳምነታትካ ስራሕ ተስራሕካ ሓሸካ እምበር ምስ ከምዚኦም ዝኣመሰሉ ዝሃውተቱ ነዳያት ምስኣቶም ደጓይ ምኽንያት የብልካን ኣውጆም ኣለዉ እክቡ ኣለዉ ከምዚ ገብሩ ኣለዉ ምስ መፀ ክንሪአና ቀሰልና ሕጂ ካልእ ስራሕና ንገብር ከምቲ ናይ ኣቦይ ሳልሕ መገደይ ኸይደ ኣይምለሳኒ ነዚኣ ልካ ክቡር ፕሬዝዳንት This is